اے سئیں کیلیاں دا درخت، اے کیلیاں دا ٹرک، میں آہداں درخت، اے کیلیاں دا ٹرک کلٹی تھیا پئے، ݙوجھا ٹرک آیا کھڑے، او ول لوڈ کریندے کھڑن۔ اے پتہ نہیں کتھوں آندا پیا ٹرک، اتنا فل لوڈ کریندن، اتنا فل لوڈ کریندن۔ ٹرک ہوندن ولا پراݨے، او کتھاں برداشت کر سڳدن؟ انہاں دیاں کمانیاں اتنا کمزور ہوندن۔ تے اے ہݨ اللہ معاف کرے، اتھاں بچا تھی ڳیا ہووے، لیکن اے ٹرک آلے اتنا لوڈ کریندن جیندی انتہا کائنی۔ اے تھوڑے جیہے فائدے دی خاطر اے ٻہوں لوڈ کریندن، اوہا لوڈ ولا اللہ معاف کرے انہیں دے واسطے نقصان دا باعث بݨ ویندی ہے۔ تے ٹرک آلے مارکا مہربانی کر کے تھوڑا جیہا گھٹ لوڈ کر گھدا کرو، تے اللہ تہاکوں سلامت رکھے۔ اتنا لوڈ نہ کیتا کہ ٹریفک وی تہاݙی وجہ کنے ذرا ایہو تھیوے، خراب تھیوے، تے تساں اپݨے ٹرکیں دی وی تھوڑا جیہا حفاظت کیتی کرو۔ اللہ دے بندے، اتنا سجیندے ہو، خوبصورت کریندے ہو، ول ہݨ ݙیکھو کلٹی تھیا پئے، اللہ معاف کرے، جیڑھا مالک ہوسی اوندے دل تے کیا گزردی پئی ہوسی۔ دوستو، ویڈیو شیئر کریسو تاکہ ٹرکے والے تک ویڈیو پہنچ ونڄے۔